أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله كما هو أهله. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين، ولعن الدائم على أعدائهم أجمعين من الآن إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد: يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. أعظم الله أجورنا وأجوركم بمصاب الحسين عليه السلام، وجعلنا وجعلكم بطلب ثاره مع ولي إمام المهدي من آل محمد صلى الله عليه وآله وسلم. يا ليتنا كنا معكم فنفوز فوزا عظيما. إن شاء الله متنظر كان غما أبا عبد الله الحسين شرقي مصيبت برپا وكان كل شتيانون قرار تانشي. أبا عبد الله الحسين شرقي آزاداری بنچی نتانگی دنیاتی کن رحلت شاید بی نصیب سونشی. امام جعفر الصادق أفضل الصلاة والسلام في قوسس كسلمت من تخسنا دي سورابو سورة فجر. امام حسین افضل الصلاة والسلام شقی شانیانو نازل چونکنین. خداوند عالمین شقفوسیز ابا عبدالله الحسین و اصحاب کنی بریانو کسلوس. یا ایتها النفس المطمئنه، النفس مطمئنه، خداوند عالمین فقط اعتقاد کامل یتکن کن ارجعی کنتن لخش الى ربک کنتی سکن اشفیر الله راضیتا مرضیه، هم راضی هم مرضی. فادخلی فی عبادی من تخصن کنتن داخل سوشک نی بندگیانو وادخلی جنتی نی جنت بیانو کنتن داخل سوشک. انشاءالله نتان نغملا نصیب چوک ابا عبدالله الحسین شقفی دی مصائب ابا عبدالله الحسین شقفی فضائل کن بیان نسبیکا. دچک علماء کنی سیز ذکر بسیود مدرح سنسيود ومدرح چت سؤال چت چه امام حسن مجتبى أفضل الصلاة والسلام شقوسيس صلح بس و امام حسين أفضل الصلاة والسلام شقوسيس قيام بس. اگرچه دی سوال پو باید پو در حقیقت یا امام مشست با امام معرفت مشست بگی سوال کو بچس این
اگر امامی که معرفت یاد زسناری واجب الاطاعت این چون و چرازر بین چسمین یا نه دی سوال بشاید بد گاسو چیک لشبحه چیک سون زسناری که نه دی جواب تاما یاد بو فرس دیو چه قیام بزر بیاد با امام حسن مجتبی افضل الصلاة و السلام شقوسی صلح چه بزر بیاد بالا دلیل من محمودون انونا فریزوار دلیل توک عرض بید امام حسن مجتبی شقوسی چه صلح بزر بچه که وقتی که امام حسن مجتبی افضل الصلاة و السلام شقوس اولین دلیل بو صلح چه بزر بچه که نه امام حسن مجتبی افضل الصلاة و السلام شقوسش جهاد بزره وقتی که اصحاب کل مدرح بچه که نه اصحاب امام حسن مجتبی افضل الصلاة و السلام شقوس فریاد بزلو البقیه نچا منطقه باقی جو یعنی نچا نابود مبوس نچا قتل مچا نچا زنده جو داره کی تر کو شعار تهونو یوچیک نیسرسی امام حسن مجتبی شقوسیس معاویه ندسه صلح بس اما ظاهر اسلام پو مین بالله اگر چه حقیقتا معاویه یزید فرق چمت کفر یانوک اما ظاهر اسلام پو کس حفظ جگت په اما یزید سیس اظهار کفر بس دلیل پو دوسون پس نیسر سے دلیل پوسوں کہ امام حسن مجتبی افضل الصلاة والسلام یقو صلح با ظاہر پو اسلامی ظاہر پو حفظ یت پو فرس اما امام حسین یقو سے یزید ندسه صلح ما بس که من اظهار کفر بس دو کزدرت لعبت هاشمو بالملک فلا خبر جاء ولا وحی نزل من تخصنا بنی هاشم پونیسیس کنتی باچایی فرست سلطنتی فرست هی اسپکت اسپین پیغمبری کا ادعا بسپین فلا خبر جاء نه خبر چی اسکن چی من وحی ولا وحی نزل نه وحی چسکن سومنسی دچک حدیث طویل کانو طولانی حدیث یونست امام حسن مجتبی افضل الصلاة والسلام شقیشی کانو نا دون انو نغسیس نتن لا شاید مثالی فرد ارز بیت امام حسن مجتبی شقوس کسلموز قال ولو وجدت انا اعوانا ما بايعتك يا معاوية خد معاوية لا خطاب بسيك أسلموس من تخصنا نمسن على أصحابك مدد بكنتك فوق فتيك بنتك بنا ما بايعتك يا معاوية معاوية كان لنسيس بيعد بجسمين من با اما امام حسین جقبی اصحاب کنچیت با قیام بایت بولا امام حسین جقبوس کسلموس فإني لا أعلم أصحابا أوفى ولا خيرا من أصحابه من تخصنا امام حسین جقبوس کسلموس نلر تقفمت يعني دتك أصحاب تكي خیر این میاد باید بی بهترین این میاد باید بی اصحاب کی نه اپوچو پیغمبر نه امیر المؤمنین فقبلا نه کاتو حسن فقبلا لذا
إمام حسين جاقولا أقلبو نيشسمنا جونس أصحاب توب لذا إمام حسين جاقوس قيام بس يا حديث أنوب كسلبت قال إمام حسن أفضل الصلاة والسلام إمام حسن مجتبى يفقس كسلبت جونة تالا تقفتار وشزين مهم كين جوكسنا إمام حسن جاقوسيس تيه سلح بعض اسبايت بوتو حقيقات يسوز ازنالي الإيمان ما كوما كفر سوسين إمام حسين جاقوس تيه قيام بازر بيوت بولا إمام لنغتان واجب العطاءات أمو باز هم كسلبت إمام حسن مجتبى أفضل الصلاة والسلام يقول لا ين حديث طولاني تنغاسيس فقط دجيك نتيجة شاهد تكتا عرض بيت إمام حسن مجتبى يفقبوسيس أبا سعيد ذر كان بوقتك إشكال تنسي دانو حديث طولاني كسلب يا أبا سعيد ألست حجة الله تعالى ذكره وقتك إشكال تامتكنا چه يرس معوية گمراه و ضلالت إن كنتنا دسه يرسس چه يرسول بحثس إنذر بتكنا كسلبوس ألست أبا سعيد ذر كان بولا ألست حجة الله تعالى ذكره آية خدا بند عالمين يحبي حجت من على خلقه خدي بندگانك يجيك وإماما عليهم آية وده مخلوقات كونك إمام منه بعد أبي ني شسبنا رنتان بابيل تلا زربتيكنا أبا سعيد زرت قلت بلا إنجو يدان حجة خدا دبل دلا إمام في قوس كسلبوس ألست آية من الذي قال رسول الله صلى الله عليه وآله وسلم لي ولأخي الحسن والحسين إمامان قاما أو قعدا روايات طولاني بيانو فقط ناسيس فقراتي تا عرض بسئين جبل زلا جاء أبا سعيد لزلت لأبا سعيد آية پیغمبر خدای فقبوسیس کسل مبیوس بنا نانا نفهمی بریانو کی الحسن والحسين حسن حسين فقبو إمامان إمام نسئين قاما كنيسكوس القيام بوس أو قاعدا يا نيسكو دوك يا تيكبوس قيام بوس تيكبوسيس سلاح بوس جو آية نتباريانو كان سؤال بيت آية پیغمبری فقبوس كسلما بيوس بنظر بتيكنا بلا دوسان زيس من جوزر بتيكنا قال كسلموس اگر دو كنان لكوفنا فأنا نا إمام حسن مجتبى إذن إمام نا إمام لو قمت ناسيس ماويان نسي جانتان نسانا وأنا إمام إذا قعدت ندوك نسانا سلبا نسانا جوستو مرسي دليل بأرسون ويرسي إمام حسن مجتبى أفضل الصلاة والسلام شقبو السلاح بايوت بايوت بطو چسو در بچيگنا امپراتور روم شرقي دچك جمع آمادا يتبا اسلام ندس مقابل لا وقت کی امام حسن مجتبى نا قيام بس معاوية نجان تانس بن سبنا امام لا عاقبت مرتقفة جيانو كفار لا فرصت سنسه جي امپراتور بوسيس جنگ بچس این من با و اسلامی کا لکس نسخت ضربت تنگ چس این من با
لذا امام حسن افضل الصلاة والسلام تقبوسیست صلح بس اگر صلح ما بسوک بنا دی اسلامی که دی ضربت بتون چند معاویت جان نقصان مت دی اسلام نگهداری بکن پون چی این امام علیه السلام اینن غیر سی دلیل بدوین دجيك كافيانو كسلبمت باب أن الأئمة لم يفعلوا شيئا ولا يفعل إلا بعهد من الله عز وجل سقبت جواب بدوين ده تماما ما يد بجواب بدوين من دخل أيما عليهم السلام تي إمام حسن دوك إمام حسين انجام دانتمن گشیتک سلا بچزمن جادا جزمن الا بعهد من الله عز وجل خداوند عالمی بحقوی احدی که خدا جنگ تونزوری بید با جنگ تنجمین خدا سلا بوزوری بید سلا مچزمین و امر منه خداوند عالمین که پیشیدن امر یود ده امر بک لا یتجاوزونه تجاوز بچزمین كم زياد بچزمین لذا عن أبي عبد الله عليه الصلاة والسلام امام جعفر الصادق افضل الصلاة والسلام في قوس كسل بمت بعض هم شاهد مثالي فرزنات یہ حدیث کن طولانیت فقط اشاره بيت كسل بمت قال إن وصية نزلت من السماء خداوند عالمین طرفنا وصیت ناماتك نازل سن من السماء على محمد صلى الله عليه وآله وسلم كتابا هنا شق خب جو پیغمبر خدمتون پیغمبری بیقوسیس امیر المؤمنین جوتون نقل سن تاگر حسین فقبولا وقتی که ابا عبدالله الحسین فقبیشیده تنمتک ناگی خدای حکم بو فتح الحسین امام حسین فقبوسیس فست الخاتمه وقتی که گی شق بو مهریت کن بو کل بچه نه امام حسین فقبو سوبرسی وسیب و اینا وقتی که کل بچه نه فوجد فیها و ده شق بیانو و ده وسیعت نامیانو زویس یدسو ان قاتل فقتل امام حسین لدستور دان سوتوک سوسی یادان نجان تانزنه یدسی جنگ تون من دخنا یدسی کون سر جنگ تون و تقتلو من تانا خونسان مثلا واصل جهنم بود و تقتلو انتانسان شهید چچاسین دبل زلا نا امام حسین فقبتا وخرج من دخنا یدسی کنفیوزیون بی اقوام قوم چیک اصحاب امام حسینی مقام بچین سک لشهادتی شهادت فرز کل سا یرسیس زیر خوصا یران نیم بخشید لا شهادت لهم الا معك من دخنا کوی شهادت بو تنجزمن الا یران نیم بمتبا لذا جو چیسون حکم الهی انسو و دو سلح بزس ناری نگتز مسوم جو دنیا تنگتز بس باید بگی سلح پوتوکشی این نتز بس باید بگی سلح پایانو خدای غضب یوم باید بگی سلح یوم چسین نتز سمچزین خدا راضی یود گی سلح پایانو سامسک سلح بینو غیر امامیز بس کنی سلح بینو ممکن این حلال بو حرام باید بو حرام بو حلال باید بو توگلسی وقتی که امام حسن
حسن مجتبی افضل الصلاة والسلام یقبو به درجه شهادت تن و یطبیت بالزلا فتوس حقیقت بلتوس شیعیان عراقیسیس امام حسین یقبو خد زیزلو ده وقت بیانو درن معاویه یوت من تخصنا نچا یران لبی عبد نچا معاویه لقبول مت ده وقت بیانو امام حسین یقبوسیس قیام مباز معاویه ده دست جنگ متانس چه جنگ متانس من تخصنا نچاز معاویه ندسه دچik پیمانچik یوت کنه دسه احد پیمانچی بسی یوتان سوز احد پیمان بعد امام حسن مجتبی افضل الصلاة والسلام یقبوز بسی یوت با معاویه لطت یوت با و خورنگ یوت من با امو خورس ینگ سوچik خوری رگوسکین کیم یوت باید با من با اده وقت بسق بو تام تو امام حسین یقبوزن امام حسن مجتبی الزلا امام من با امو قیام مبستا معاویه واسیل جهنم سون و یطبت بالزلا امام حسین افضل الصلاة والسلام شقبوسیس قیام بس نتالا دوسان یا سؤال یومید اعتقاد کمزوریت کنم کنی فرست آیا امام حسین یقبول شکست سوما یا شکست بو یزید لسونگان بولر گل توب کربلایانو دوی مجسین لذا انا وقت بیانو ابراهیم ابن طلحه کن پوسیس امام زین العابدین افضل الصلاة والسلام یقبیشتنا سؤال بس من الغالب من تخصنا سؤال جل توجوه يعني امام زين العابدين افضل الصلاة والسلام يقول انا زمان بينو سؤال بس ابراهيم بن طلحه كان بوسيس سؤال جل توبزر بچينا امام سجاد يقول چيكا ساليوسوتوس قال اذا دخل الوقت الصلاة فأذن وأقم تعرف الغالب ها من تخصنا كي وقت صلاة وقت چچو ده وقت بیانو وقتی که آزان در بچگنا اقامه در بچگنا کنان لفتق پاچا چین غالب پسو این سوک در بیود باید پو دوشی جانو نتان لفتق فسون من تخصنا یزیدی لس بوچین من پا دی آزان نا اقامه ده تمام ما ختم باید پو این پا آیا کل ختم باینا بس حسین یقبوز خوری جان بوتانسه خوری اصحابنا اولاد کنتانسه حتی 6 ماه علی اصغر تونی من بو تانس چی فرسیس اشهد ان محمد رسول الله صلی الله علیه و آله و سلم و اشهد ان امیر المؤمنین علی ابن ابی طالب یقبی ایسو بلوشو باید بو فریس لذا امام زین العابدین یقبوز گیتر بو کسل بوس ابو حمزه سومالیسیس امام زین العابدین افضل الصلاة والسلام یقبیشتیانونا نقل بد وقتی کی شب عاشورات چاچکنا امام حسین یقبوسیس کسلمون من تخصنا کنتان سوشنگاز کنتیشی تنبی عدلنت گی شام نکوفا پول نگامت پرگوشت من زر بچیک ندی اصحاب کو نیسی چی جواب دست من تخصنا نچا شهادت بو یرنگ نیم بو شهادت چایت باید بو خداوند عالمین شقبوسیس نچا قسمت بستان نچا لگو خدایشی دیانونا چو کرم چیک لطف چیک این وقتی کی
أصحاب كوني جدرك إسهار باتيكنا إمام حسين فيقبوسيس تيكا سلموز ارفعوا رؤوسكم وانظروا من تغسنا كنتاز قون لنشك وانظروا كنت نظر بشك فجعلوا ينظرون إلى مواضعهم أصحاب إمام حسين عظمت بلتوس من تغسنا خومسيس نظر بتبا كنتي جغا ومنازلهم من الجنة جنة أنو كنتي جغا كبون كنتا لسانس دنياي کا چه خوي إيمان بو كامل سنسي امتحان كامل چاچك دا وهو يقول لهم هذا منزلك يا فلان فكان الرجل يستقبل الرماح والسيوف بيده ووجهه ليصل إلى منزله من الجنة أبا عبد الله الحسين فيقبي أصحاب كل وقتك إمام حسين فيقبي كنت منازل كنت جيسا بسون سوسوس المعرفة بتبا معرفي بتبا كنا دكتور دي جاغا بوينزري مقام أبا عبد الله الحسين فيقبي جي مقامات بقلب لذا خنغا رلنا تونت با إلى مزاجئها من تغسنا كنتن دتي شهيد چايوت بيوت بي مالچانيكا تولى الله عز وجل وقتی کی کوئی مقام بو سامچک مرحله مقامی کا تھوڑی انچوگل توس کی اصحاب کنی فضائل انو ين حديث طولاني بيانو يد دوننا مد طولاني لوكاتيك اما دوننا فراشي البيت كوني مقام بوتي انتو غربا يتبولا فإذا برزت تلك العصابة التي من تخسن وقتك إلى مزاجئها خنتان دي جيغورو بنياني أصحاب إمام حسين وقتی کی کنتا ملسانی کا شهید سونسا جگه چاچینا تولى الله عز وجل قبض أرواحها کوئی مقام بلتوس خود خداوند عالمین فیقوسی کوئی قبض روح بزلو بیاده یعنی شهدای کربلا خود خداوند عالمین فیقوسوس قبض رو بچین ملک الموت قبض رو بچین ما خود خداوند عالمین فیقوس قبض رو بزلو وحمد إلى الأرض ملائكون دتك بفسيونس ملائكة من السماء ملائكون فرستا خداوند عالمين في شتانون من السماء السابعة ردود الرسل نميانونا معهم جي ملائكون نيامبو آنية من الياقوت من تخسنا ياقوتي سنوت كون يطوك والزمرود زمرودي دسنوت كوانوك مملوة من ماء الحياة ماء حياة كون سكانس كون يطوك وحلل من حلل الجنة جنة كوني زينة إن ما يطبيده ونجاس كون يطوك وطيب من طيب الجنة من تخنا جنة ذات الجن كون يطوك فغسلوا جسسهم من تخسنا جي ملائكون يردون رسينا ميانا بافسيوز بي ملائكون سيس كون لغسل تاس نتزرت إمام حسين فيقول يقمسهم غسل متبلوس دون تصبو أصحابنا إنما كسلمت فغسلوا جسسهم بذلك الماء دم ماء حياة بك ملائكون سيس غسل تان وألبسوها
من تغنكون لسكن مسون الحلالة دي زينة الميت بجنات كن تسكن وحنتوها كل حدود بس بذلك الطيب من تغن قدت ترجم بشدياننا وصلت الملائكة من تغنى ملائكة نسيس فيك شق بس صفا عليهم من تغنى صف كشيدة سوسي لذا أبا عبد الله الحسين شقفي إن شاء الله نتان أزاداري بخان كل شيطان إن شاء الله قرار تاشك و نتا أبا عبد الله الحسين شقفي نيم حرامي اشتو تاكا يما حرامي اشتو عاشورا سون تمام سون یا چکسوم سون تمام سون بلکي نتان لا کوشش بدوئين كناني كما رمضان ينظريوتان لا يعبدون الله إلا في شهر رمضان من عبادت ببچند مذمت بسيوتان جول تخصو ناي كتنها ماه محرم يانو هميشه أبا عبد الله الحسين شقفي قامل ساتي سوز اسنارنا كي مصيبت مصيبت عظمائنا لذا إمام زمان أجل الله تعالى فرجه الشريف شقفوسيس كسلم بيوسه ولأندبنك صباحا ومساها ولأبكين عليك بدل الدموع دما شسبان رنچان أبوچو اگر نمسانگا یاری خونی زلن مكتو ينجم صوز اسنارنا خداوند عالمين في قيز متوبز اسنارنا نايا سنزر با نيما زربا يريكا مديا أبوچو ينغلا دوت بزرت ولا أبكين عليك بدل الدموع دما ينغنا غاي إمام زمان أجل الله تعالى فرجه الشريف في قبوس كسلموس من دغنا چمي بدل غاسي كراغي چما أبو يريكا لغت لذا باق چیزر چازین وقتی که شما چانس بچه که نکرده و دو من بلکه منظور پو امامی فیقبو صریحتاً کسلموس نسی چی بی بدل کرده که امام زمان جل الله تعالی فرجه الشریف لشسوب که حسین فیقبی مظلومیت بو سمت انزره لذا نزدوبتی زیاده کملن انشاءالله نتن تماما ما دونك عمل بايد بسقبة اعتقاد السالم آخری زمانين دي آخری زمانيانو جه حساب بزريوت اگر سوچي که لالق بتل بك مزغرتي كربا ينزز ناري دين بكربا ينجز من زريوت لذا إن شاء الله سقبة نتن لا مهم ما يتبيت بو أبا عبد الله الحسين شقبي كيشتي بنو نتان لا جوني يوتان كيشتيانو نتان yang بابس ما يوم باقي كيشتيانو هميشا جون دوكسي نتي قبضرو چايوت بيوت بنصيب سوشيك والسلام عليكم ورحمة الله وبركاته.